توهان ڇا چوڻ چاهيندؤ؟ فيس بڪ يا جيڪي به سماجي ويب سائيٽس آهن اهي تعليم جي ميدان ۾ باقاعدي انهن جيڪو آهي هڪڙو پاڻ کي مڃرايو آهي خاص ڪري جيڪي تعليمي ادارا آهن تعليمي ادارن ۾ جيڪو انهن جا اشتهار وغيره هوندا آهن اهي پهرين جيڪا معنيٰ اشتهار ڏيندا ته معنيٰ ڳريون ڳريون فيسيون ڀري ڪري ڏيندا هينئر ته فيس بڪ آهي هڪڙي پوسٽ ٺهجي وئي سڄي ان ۾ ڦهلجي ٿي وڃي ايئن غريبن تائين پهچي ٿي ايڊميشن جا اشتهار ٿي وڃن ٻيا ٿي وڃن ته اهي اتان جيڪا ڪنيڪٽ ٿي ٿا وڃن ۽ ايڊميشن انهن جون ٿينديون وڃن هڪ ته اهو معنيٰ وڏو جيڪو آهي فائدو ٿيو ان کان ٻيو جيڪي اسان جا شعوري ماڻهو آهن جيڪي دانشور اديب آهن جيڪي انهن جي ڇڏيل پوسٽيون آهن يا انهن جا لکيل جيڪي ڪالم آهن هاڻي اخبار ته جهنگ جر ۾ جٿي ڪٿي نٿي پهچي سگهي ته بهرحال جا اهڙا ڳوٺ آهن جٿي معنيٰ ميڊيا ئي اڃا نه پهتي آهي پرنٽ اليڪٽرانڪ ميڊيا اتي اخبار ڪٿان معنيٰ ڊيلي آخر پهچندي ته اتي به معنيٰ نيٽ ته پهچي چڪي آهي نه اهو نيٽ تان اهي ئي ساڳا آرٽيڪل کڻي ڪري اتان جيڪا پڙهن ٿا ته اهو معنيٰ پڙهائي جي حوالي سان تمام گهڻو جيڪو آهي نيٽ جي اچڻ سان فائدو ٿيو آهي ۽ اهي به ڳالهيون پڙهن ٿا هاڻي هتي ويٺا آهن ظاهر ڳالهه جيڪي ٻاهرين دنيا جون اخبارون آهن آئون ويٺو هوس هڪڙي دوست سان مون چيو تون اها ڪهڙيون اخبارون ٿو پڙهين چيائين آئون هتان پاڪستان جون ته جيڪي اخبارون آهن پنهنجي سنڌ جون تقريبن انهن جا ايڊوٽوريل پيج ۽ جيڪو آرٽيڪل اچن ٿا اهي پڙهندو آهيان پر جيڪي معنيٰ عالمي دنيا جون آهن خبرون معنيٰ ٻهريون جيڪي اخبارون آهن جيڪي انگلش اخبارون آهن چي انهن جا مان پڙهندو آهيان منهنجو اهي تون ڪيئن ٿو سڄا ايترو پڙهي سگهين چي ماڻهو هڪڙا هوندا آهن وڊيو هلائي ڪري ويهي ڏسندا آهن مان صبح جو اٿندو آهيان اٿڻ سان چانهه سان گڏ نيٽ کولي ڪمپيوٽر تي ويهي ڪري اهو سڄو پڙهندو آهيان ويهي واه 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 مان چيو اهو جيڪو آهي اهو سٺو عمل آهي اهو ۽ ان جي جيڪا جاگرافي تي جيڪا ان جي ڄاڻ هئي نه مون کي جيڪي هن ڳالهيون پئي ٻڌايون معنيٰ بي انتها مان چيو تون ڪنهن کان پڇيون آهن چي مان ڪنهن کان پڇيون به نه آهن مان بس هتان پڙهندي پڙهندي اهي سڄيون مون کي ذهن صحيح ۾ صحيح هر اچي ماڻهو ويون جي ڄاڻ ملي ٿي وڃي نه ايڏي ساري مختلف ڄاڻ سٺا ملي ٿي وڃي بلاگرس جيڪي آهن انهن کي ماڻهو پڙهن ٿا پيا ۽ جيئن توهان پروگرام ۾ منهنجي اچو ٿا يا آئون توهان سان جيڪڏهن واقفيت منهنجي ناهي ته توهان منهنجو نالو سرچ ڪندو يا آئون توهان جو نالو سرچ ڪندس ته الاهي شيون ملي وينديون هونء لائبريري وڃڻ جي ضرورت ڪونهي ڪا هاڻي يا توهان کان پڇڻ جي ضرورت مون کي ناهي توهان جي وال تي سڀ ڪجهه پيو آهي. سچ مزي جي ته توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان ته اسان ويٺا هئاسين ۽ جيڪا اي سي آهي اها هلي نه پئي ته دوست چيو مستري گهرايو چيو ٻئي جو ويٺو چئي مستري ڇا جي لاء يوٽيوب کولي ڪري چئي استري ڪيسي ايئر ڪنڊيشن ڪيسي چلي گي ته ان جو هر شيء وڊيو ٺهيل هو مڪمل طور تي ڄاڻ ملي وئي پاڻ ويهي ڪري ٺاهي هلائي ڇڏي معنيٰ سوشل ميڊيا تي ڏسو ته سهي ڪيتريون شيون اسان کي مليو ٿي وڃن.